السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مے چھ امید تو سلیم اس اصل پیٹ خوش پیٹ تہ بریکنگ کر باک وائرل ویڈیو کلپ شو یوزن ائی سنی جمو اینڈ کشمیر پیٹ ات ویڈیو کلپ مے مسکی تو وش دون کورن پیٹ کی پٹ اک لیپورٹ کرن حملہ ات مش انسان شرمانی ویڈیو کلپ وشت شرمان کی اشت تیت ونو بوتے ویڈیو کلپ ہن برون بوزی تو میون مے چھ نا راسک تو شو مین چنل پیٹ یزانا ش کوشر ویلاگر چلو تو وشو گنی سکرین پیٹ ویڈیو کلپ تہ وچھو سکرین پہ یہ ویڈیو کلپ ات ویڈیو کلپ مز ہوں تھی وچھ دون کورن پہ اک لیپرڈ حملہ کران ہرکن یم لڑکہ وچان آسان ویڈیو تلان اصان اچھ سوچان کہ اس کرو ٹنگ ٹنگ اس کرو کرک کرک یہ لیپرڈ چل یعنی دوستو اتھ گھن صاف ظہر یا دنیا مجھے کہین پن یہ ساری مطلبی باقی اگر تہوس ات متعلق کھانا رائے یا کھانا انفارمیشن تھی ہوں کمنٹ سیکشنس مز ضرور ونت ودیو میں اجازت اللہ حافظ